ناظرین السلام علیکم، اڄ دی ویڈیو کریندے سے شروع۔ جیویں کہ تساں ݙیہدے پئے ہو سارے علاقے دے وچ کݨکیں دے راہݨے تے ماحول تے اے چیزاں وی تہاکوں ݙکھیندے سے، کݨکیں دے راہݨے وی، کݨکاں رہیندے پن لوک تے او ماحول ݙکھیندے سے تہاکوں۔ کیا ہے بھائی؟ میٹر دا وے، او لا ایو۔ اچھا۔ کھڑدی نہیں والا۔ بس، اتھے کھڑ ڳئی۔ اتھے وٹا رکھ، اتھے بھٹو ہتھ رکھ۔ چار بیج کٹھی۔ ہاں۔ دوستو السلام علیکم، جیویں تہاکوں کہ ݙسے سے کہ کݨکیں دے راہݨے شروع ہن، ایرو ݙیہدے پئے سو جوان کھاد چھٹیندا ودے، پتہ بیج چھٹیندا ودے، ایہی پچھدے سے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک، خیریت ہے۔ کھاد ہے کہ بیج ہے، کیا ہے؟ کھاد ہے دا۔ کیڑھی، ڈی اے پی؟ ڈی اے پی۔ ماشاءاللہ۔ کتنے دی داݨہ ہے؟ داݨہ میں نہیں ہم چا، جتنا ہے نا اتنا حساب تے روپے داݨہ ہم کتنا پڑدے؟ میں تاں روپے کنے زیادہ ہے۔ روپے کے زیادہ ہے۔ ایویں نا؟ ہاں۔ موسم شروع تھی ڳیا کݨک دا؟ موسم شروع ہے کݨک دا۔ اچھا، ہݨ چنڳا موسم ہے؟ زبردست۔ ٹھیک، ٹھیک۔ تے کھاد کتنے دی بوری ݙیندا پن؟ کھاد صرف 7500 دی۔ صرف؟ صرف 7500۔ مہنگائی سروں کائنی؟ کچھ نہ ہی کائنی مہنگائی نا۔ بالکل سستا ہی۔ بیج کتنے دی بوری ہے؟ بیج تقریباً 6500 دی بوری ہے۔ 6500 دی۔ سروں سستی، مہنگائی ہے کائنا۔ بدنام ہے عمران دا۔ پٹرول؟ پٹرول تے ہے اصلوں کائنا مہنگا یار اصلوں۔ ایویں نا۔ جݙݨ دا پٹرول ایمان نال سستا تھئے، موٹر سائیکل نہیں کھندا پھال۔ ہاں، سیدھے پھال۔ فل ہے۔ فل۔ واہ واہ، تو واہ واہ۔ ہاں۔ اے دوستو، چھوٹے چھوٹے لیکے مرندن تاکہ بیج دا پتہ لڳے کہ کتنے تک ویندا پیا، کتنے تک کائنی ویندا پیا۔ اے جون ماشاءاللہ چھٹی پئے اوݙو۔ کݨک دے داݨے او ایہے لاتھن تھئے۔ ادا اے عارف شمسی ہے، پیٹر ہے، بجلی ہے، کیا ہے؟ شمسی، ہاں ٹھیک ہے پچھے۔